اچھے پاسے ٹر آئے وے سعادت لکھیسی، فرشتاں دی عامر شہادت لکھیسی۔ جتی دیر ٻہسو ایں محفل دے اندر گناہ معاف تھیسن، عبادت لکھیسی۔ صدقہ حضور دا سب کوں رزق خدا ݙیندے۔ صدقہ حضور دا سب کوں رزق خدا ݙیندے۔ حضور دے غلاماں دا رب مقدر جگا ݙیندے۔ حضور نماز اشفاق رخ پھرین تاں رب اپݨا کعبہ وی بدلا ݙیندے۔ سوہݨے نبی جیہاں کوئی آیا نہیں، تے جیندے ہتھ دی لڳی روٹی کوں تنور پکایا نہیں۔ اوئے اوندا شان اشفاق کون سمجھے، جیندا ایں زمین اتے کوئی سایہ ہی نہیں۔ شیطان انسان دا دشمن ہے، کر شیطان انسان دا دشمن ہے، جو قرآن وت وت آہدے، تے بے ادب دی ساری عبادت رب چٹ آہدے۔ اوئے اوں سوہݨے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق، جیندے پاک ہتھاں کوں رب اپݨے ہتھ آہدے۔ بندہ ایہجیہاں کم وی کرے نا جو اپݨے سر دے تلے ترے نا۔ شاہین اوں دل دا کیا فائدہ جیہڑا ذکر نبی وچ ٹھرے نا۔ اتھاں ہر کوئی ہے پردیسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی۔ میلاد، میلاد پڑھ، ذرا توجہ کریسو۔ اے سچ ٹرسن کوٹھیاں ماڑیاں، لکھاں جھوکاں موت اڄاڑیاں، لکھاں جھوکاں موت اڄاڑیاں، لوکاں گردناں مفت اکاڑیاں، آقا تے موت بھنیسی تاں ہر کوئی ہے پردیسی، تے جݙاں ساہ دی ݙور ترٹ ونڄے۔ ساہ نکل ونڄے، کیا پڑھ ذرا توجہ کرو، شاعر نے کیا لکھا ہے؟ جݙاں ساہ دی ݙور ترٹ ونڄے، تے سب تن دا ویس لہا ݙیندن۔ جیڑھے کفن کوں ݙیکھ کے روح کمبدے، اوہا یار پوشاک پوا ݙیندن۔ تے کوئی لاشاں تے کوئی میت تے تیݙا ناں وی یار وٹا ݙیندن۔ تے مونڈھے اجمل یار اپݨے، ونڄ قبر دے وچ دفنا ݙیندن۔ اشارہ تھی ڳیا، آخری جملہ حضرت امام پاک دی شان ہے۔ ذکر قبول تھی ونڄے، حضرت امام حسین پاک دی شان نال حضور دے نواسے ذرا توجہ کریسو۔ سݨے وطن دے لوک آندے پن، کربلا توں قافلہ واپس آیا، ذرا توجہ کریسو۔ شاعر نے کیا لکھیا؟ جݙاں سݨے وطن دے لوک اصلی سردار مدینے دے، جئیں رنگ وچ آمد تھئی ہے، ہل ڳئے مینار۔ ماشاءاللہ، قاری طالب حسین صاحب تلاوت کلام مجید سݨا کے سارے دلاں کوں منور فرمیسن۔ اللہ رسول۔